انا للہ و انا الیہ راجعون۔ ظلم دا بازار گرم ہو ڳئے۔ واری واری خیمے دے در تے لاشاں پئیاں آندیاں۔ بلکہ ݙینہہ ڈھلا، 71 لاش خیمہ دے دروازے تے، تے 72ویں آکھئے، اماں دیاں ڄائیاں میݙا چھیکڑی سلام۔ آؤ بھائی۔ ہر پڑھݨ آلا پڑھدے غریب حسین، مسافر حسین، پردیسی حسین، اللہ راسی حسین۔ تساں کرو سوال، سیدہ، اے تاں حسن دا بھرا ہے، علی دا پتر حسین، غریب تاں کوئی نہیں۔ ایں واسطے تاں میں پیا آہداں، ہے دو جڳ تے سرداری حسین مسافر دی۔ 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 کیتی امت نے دل آزاری حسین۔ بسم اللہ۔ کیتی امت نے وسدا رہویں۔ دل آزاری حسین مسافر دی۔ خیر بھائی، ایندا آواز ودھاؤ یار۔ میں ݙسݨا چاہناں، جݙاں وسدا ہئی تاں کیویں وسدا ہئی۔ شاعر لکھدے، ہک وال جو ڈھئے روندی زہرا، ہک وال جو ڈھئے رہے، نہ کݨیاں نہ سیمی تیر، رت زخماں چوں وہے ودا خاک تے ٻہے، نہ کݨیاں رت زخماں چوں وہے ودا خاک، کیوں امت نے عزت وساری حسین بسم اللہ، بسم اللہ۔ خیر بھائی، کوئی منڈھ لا دا غریب تاں کوئی ناہی۔ کربلا دے وچ کیڑھے ویلے غریب بݨے؟ اے شاعر ذرا توں کھول، اے شاعر ذرا ݙسا، کیویں ظلم تھیا وچ کربلا، ہا وقت کیہا پیو ݙیہدا رہیا، کیویں ہا وقت کیہا پیو ݙے، ڳئی صف ٻچڑاں دی ماری حسین بسم اللہ، بسم اللہ۔ اچھا کھڑ، بسم اللہ، بسم اللہ۔ ول پڑھداں، اے شاعر ذرا توں کھول، اے شاعر ذرا، کیویں ظلم تھیا وچ کربلا، ہا وقت کیہا پیو ݙے، کیویں ظلم تھیا وچ کربلا، ہا وقت کیہا پیو ݙے، ڳئی صف ٻچڑاں دی ماری۔ حسین مسافر دی۔ اے چھوٹے چھوٹے ٻچے ٻیٹھے روندن۔ انہاں دیاں اکھیں پیاں وسدن، انہاں کوں اپݨے گھراں دا ہی پتہ کوئی نہیں۔ اڄاں بیبیاں جواناں کوں نہ ہن رو مکیاں۔ یا خیماں دے در تے ٻڈھی ہوئی کوک آئی، اماں دیاں ڄائیاں میݙا چھیکڑی سلام۔ بی بی آہدی ہے، حسین کے ودا آہدیں؟ رنے میݙا امام تے رو کے آہدے، اماں ڄائی ارے آؤ، کل بی بیاں بلاؤ، اماں ڄائی۔ میکوں ڳل چا لاؤ تے دعا فرماؤ، چا معصومہ کوں سݙاؤ، میݙے سینے تے سماؤ، میکوں ڳل چا لاؤ تے دعا فرماؤ۔ چا سکینہ کوں سݙاؤ میݙے سینے۔ ہے موت دی طرف تیاری حسین۔ بسم اللہ۔ ہک ٻئی وصیت پڑھاں چا۔ سید رو کے پئے فرمیندن، جݙاں شام ونڄائے ڳل یاد رکھائے، جݙاں شام یاد رکھائے، نہ معصومہ توں وسائے، ایکوں کول سمائے، تے پیار کرائے، تے نہ رووݨ ݙیوائے، نہ معصومہ توں وسائے، تے پیار کرائے، تے نہ رووݨ۔ رل ڳئی دختر بیچاری حسین مسا، رل ڳئی دختر۔ جی، جی، جی۔ اچھا، بسم اللہ۔ جݙاں شام ونڄائے ڳل یاد، جݙاں شام ونڄائے رکھائے، نہ معصومہ توں وسائے، ایکوں کول سمائے، تے پیار کرائے، تے نہ رووݨ ݙیوائے، نہ معصوم تے پیار کرائے، تے نہ رووݨ۔ رل ڳئی دختر بیچاری حسین مسا، رل ڳئی دختر بیچاری حسین مسافر دی۔ خیمے دے در تے، خیمے دے در تے آکھیس، اماں دیاں ڄائیاں، میݙا چھیکڑی سلام۔ اڳوں بھیݨ آکھے، سلام آخری کرݨ آئیں تے اوہی خیمے دے ٻاہروں کھڑ کے، حسین اندر آ، پردہ داراں کوں مل۔ میݙے امام فرمائے، مجبوری ہے، میں ایں واسطے ٻاہر رک ڳیاں۔ میکوں زخم ڈھیر ہن، متاں زخم ݙیکھ کے کوئی پردہ دار مر ونڄے۔ تاں بی بی آکھا، حسین تیکوں جتنے زخم ہن میں اتنیاں پٹیاں بݨاواں۔ میݙے امام فرمایا، پٹی اوں ویلے ٻدھی ویندی ہے، پہلے پاݨی نال دھووو۔ تاں سئیݨ فرمایا، حسین تساں میݙے سامݨے کھڑو، میں اکھیں دی منت کریساں، وس پوسن، ساݙے رووݨ دی حسرت مٹ ویسی۔ بھرا اندر آئے، بھیݨیں زخم ݙٹھے، تھوڑا جیہاں ایندا آواز کھولو بھائی جان۔ بی بی آکھے، اماں دا ڄایا اتنا زخمی ہے۔ سید آہدے کشتی کنارے لا آیاں۔ میدان دے وچ ظلم دا بازار گرم ہے۔ چھیکڑی نسخہ ای علی اصغر ݙے آیاں۔ میکوں میدان دے وچ خالق آکھے، حسین بس کر۔ میں اصغر ہی ݙے آیاں۔ نالے عالیہ تیکوں ݙسݨ آیاں۔ جیڑھا کم آدم توں گھن کے عیسیٰ تک نبی نہ ہن کر سڳے، او میدان اچ میݙا 6 مہینے دا پتر کر ڳئے۔ بی بی آہدی، حسین گھبرا تاں نہیں ڳیا جو تیݙی فوج مک ڳئی ہے؟ بی بی آہدی، اگر تیݙی فوج مک ڳئی ہے تاں بھیݨ دی فوج حاضر ہے۔ اے خیماں دے وچ ݙیکھ، شام دی تیاری ہوندی پئی ہے۔ تیݙے نال مرد ہن، میݙے سارے پردہ دار ہن۔ تیݙی فوج دے جنرل دا ناں ہئی عباس۔ میں اپݨی فوج دی جرنیل پئی بݨیندی ہاں غازی دی بھیݨ کوں۔ بی بی آکھا، تیݙی مقتل گاہ گرم ریت، میݙی مقتل گاہ بازار۔ صدقے، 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 صدقے۔ میݙی مقتل گاہ بازار۔ چوتھے امام دے کول ہک مومن سوال کیتا ہئی، پچھا ہئی، مولا، اے ݙسو جو 10ویں دی دیگر تہاݙا ݙاݙا زخمی کتنا ہئی؟ تاں امام ہک انگوٹھی پائی ٻیٹھے ہن تے فرمایا ہانے کہ کوئی اتنی جاہ خالی نہ ہئی جتھاں زخم دا نشان نہ ہووے۔ زخماں اچ زخماں دے نشان، تیراں اچ تیراں دے نشان۔ امام حسین ہن بھیݨ دے خیمے۔ ہک شامی آ کے آکھا، حسین، فوج تاں اوہے جیڑھی مرا کھڑے۔ حسین، خیام دے اوہلے نہ گھن، میدان دے وچ آ۔ راوی لکھدن، تڑیاں ٹیک کے بتول دی دھی اٹھی۔ بی بی آکھا، حسین، تیکوں بھیݨیں آہدیاں، تھوڑی دیر بابے علی دا جلال ݙکھا۔ اے بابے دی ذوالفقار ہئی۔ میݙے بادشاہ فرمایا، عالیہ بھیݨ، ایں تلوار دی جنہاں کوں لوڑ ہئی، او تاں افسوس دے ہتھ ملیندے ٹر ڳئے۔ بسم اللہ کراں، انہاں کوں تاں تلوار ݙتی نہیں وی۔ میݙی سیݨ آکھے، حسین، میں پئی ویندی ہاں شام۔ میں شام دے ویناں تک آہدی ویساں جو میݙے تسے بھرا ہی جنگ کیتی ہئی۔ صدقے تھی پواں۔ امام حسین تیاری کیتی ہے، خیمہ دے وچوں نکلن، بھیݨیں در تے دعا کھڑیاں کریندین۔ ظفر بھائی، سدھا عمر سعد دے خیمے دے دروازے تے آئن۔ میݙے امام فرمائے، میݙو ݙیکھ، میں بتول دا پتر ہاں۔ تساں مارݨا ہے، میں کُس ونڄݨا ہے۔ میں اے نہ آہدا مارو نہیں، مارو بے شک، لیکن ایہو ݙینہہ لہݨ ݙے۔ اے ظالم آہدے ݙینہہ کیوں لہیندیں؟ سید آہدے ݙینہہ اچا کھڑے تے میݙیاں بھیݨیں در تے کھڑیاں۔ ایں کمینے آکھے، حسین تھک پئے تاں ہݨی ٹائم ہی بیعت چا کر۔ راوی لکھدن، رنے اکبر دا بابا۔ سید آہدے، میں تے بیعت جوڑ کوئی نہیں۔ بیعت کرݨی ہووے ہا ادھ رات ویلے میں بھیݨیں نال لا کے نہ ٹرا ہوواں۔ تسا سمجھا وے، مجبور سمجھا وے، زخمی سمجھا وے، مسافر سمجھ کے بیعت آلا سوال کیتا وے۔ میݙے امام فرمائے، میݙے عباس بھرا دا علم ہݨی میݙے کول ہے۔ میں لیکا چھکینداں، اے 12 مربع میل ہے جتھاں۔ میں اتھاں علم نصب پیا کرینداں، تساں سپاہیاں کوں پاݨی پلاؤ۔ میں اینوں حملہ کریساں۔ تہاݙا ہک سپاہی او لکیر عبور کرے، میݙے تکبیر دی صدا توں پہلے میں تہاݙے ہتھ تے بیعت کریساں۔ امام حسین بادشاہ تیاری کیتی ہے، فوجیاں دے دستے تیار پئے ہوندے ہن، بھیݨیں در تے دعا کھڑی منگدی ہن۔ اے ہئی امام حسین دا پہلا حملہ۔ درجات بلند ہن بابے مرید عباس لنگاہ دے۔ بابے ہوݨاں پڑھدے ہن کہ اوں لکیر دے پہنچݨ توں پہلے جݙاں حسین پہلا حملہ کیتے، 22,000 سپاہی دے سر ہک پاسے ہن، دھڑ ہک پاسے ہن۔ ٻہوں وݙے حملے کیتن علی اکبر دے بابے۔ ٻہوں وݙے حملے کیتن حسین، سارے حملے وݙے ہن، لیکن علماء حیران ہن کہ امام حسین کربلا دے وچ جیڑھا تریجھا حملہ کیتا ہے، اے ٻہوں وݙا ہئی، اتنا وݙا ہئی جو میمنہ کوں میݙے بادشاہ میسرہ تے الٹ ݙتا ہے، میسرہ کوں میمنہ تے الٹ ݙتا ہے۔ علماء ایندی وجہ تلاش کریندے رہے جو ایندی وجہ کیا ہے۔ آخر تے ہک عالم دین اے سارا واقعہ اپݨی کتاب وچ لکھا۔ اس آکھیا، مومنو، حملے امام حسین دے سارے وݙے ہن، لیکن تریجھے حملے دے ٹائم حسین ٻہوں وݙے جلال اچ اس واسطے ہن جو جنگ کریندے کریندے اچانک حسین دا گھوڑا اتھوں آ گزرا جتھاں بن بازواں دے غازی ستا پیا ہئی۔ صدقے، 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 تیاری کر آؤ۔ صدقے تھی پواں، صدقے تھی پواں۔ مجلساں جتنیاں ذاکراں پڑھنیاں ہن، او پڑھ گھدیاں ہن۔ اڄ ماتم دا ݙینہہ ہے۔ میں صدقے تھیواں۔ میں سارے رستے تے ݙیہدا آیاں۔ اے چھوٹے چھوٹے ٻچے ساری رات جاڳے ہوئن، جلوساں دے تھکے ہوئن۔ انہاں ماتم کرݨا ہے۔ اور جبری طور تے جواناں کول واتے ہݨے ماتم ہوسی، سنگلیاں گھنݨیاں پوسن۔ جواناں دی حسرت ہے۔ بڑے اوکھے ݙیندن، سنگلیاں واپس کریندن۔ میں قربان تھی ونڄاں۔ ڳل میݙی بھل تاں نئیں ڳئی۔ تریجھے حملے دے ٹائم حسین ٻہوں وݙے جلال اچ اس واسطے ہئی۔ حسین دا گھوڑا اتھوں آ گزرے جتھاں بن بازواں دے غازی ستا پیا ہئی۔ ٻہوں وݙے حملے کیتے حسین۔ آواز قدرت آئی ہے، جبرائیل، اڄ حسین کیویں ودا لڑدا ہے؟ آواز آئی ہے، پالنے والا، جنگاں میں جناب جعفر دیاں ݙٹھیاں ہن۔ میں جناب حمزہ کوں لڑدا ݙٹھا ہئی تے مولا علی دیاں جنگاں ݙٹھیاں ہن۔ لیکن جئیں انداز دے وچ اڄ اے تسا پیا لڑدا ہے نا، اگر حسین، بسم اللہ کراں، حسین دا ہتھ نہ رکا، اتھاں کوئی شے نہ رہسی۔ آواز آئی ہے، جبرائیل گھبرا نہیں، جݙاں وقت آیا تاں حسین دی تلوار ہی رک ویسی۔ تہاکوں امام دی طاقت ݙساواں۔ کوفہ دا وسدا ہئی عبداللہ ابن عفیف۔ اے 6 مہیناں دے سفر دے بعد واپس اپݨے شہر اچ ولے۔ جݙاں شہر اچ ولے تے ݙٹھے سارا شہر بند ہے۔ پریشان ہو ڳئے، شاید شہر اچ کوئی بیماری آ ڳئی ہے۔ اپݨی حویلی دے وچ داخل ہوئے تے ایندی دھی سامݨے کھڑی ہئی۔ اس آکھے، بابا، ساکوں مل گھدا ہی وے۔ اتھائیں واپس ولو جو نزدیک محاذ ہے تے باغیاں دے نال جنگ چھڑی ہوئی ہے۔ حکومت دی طرفوں اعلان ہے کہ کوئی پڳ ٻدھݨ والا جوان شہر اچ نظر نہ آوے۔ بابا، متاں تہاکوں کوئی نقصان پہنچاون، تساں جنگ تے ونڄو۔ اے ٹردا پیا ہئی، پچھوں اینکوں دھی سݙ مارے، بابا، تساں پئے ویندو جنگ اچ، تے جنگاں دے وچ ملدے مال غنیمت۔ بابا، ڈھیر سارا عرصہ ہو ڳئے میں ڳولیندی ودی ہاں، میں زیور بݨاوݨے ہن، میکوں یمنی پتھر نہیں ملدا۔ بابا، اگر جنگ دے وچوں کوئی یمنی پتھر لبھ ونڄے تاں میݙے واسطے گھن کے آویں۔ اے آکھے، میں کربلا پہنچاں، میں امیر شہر کوں اپݨی آمد دی اطلاع ݙتی ہے جو میں پہنچ ڳیاں۔ اس دے بعد ایں میکوں اشارہ کیتے، او آکھے، او ہے سامݨے مسافر۔ ہر کوئی مریندا پئے، توں ہی مار۔ اے آہدے میں پچھوں گھوڑا بھڄایا، میں قریب پہنچا ہامی۔ میں ارادہ کیتا ہئی جو میں ضرب چلاواں۔ آہدے اچانک اسے مسافر میکوں سݙ مارے، عبداللہ میݙے قریب آ۔ عبداللہ میݙے نیڑے آیا۔ آہدے میں گھبرا ڳیا ہاں، اے جنگل اچ کون ہے جیکوں میݙے ناں دا ہی پتہ ہے؟ آہدے او مسافر وت سݙ مارے، عبداللہ میں جو آکھیا میݙے نیڑے آ۔ آہدے میں گھوڑا بالکل اوندے برابر گھن ڳیا، اوں اپݨے ہتھ دے وچوں ہک مندری لہائی ہے۔ میکوں آکھیس جݙاں ول ونڄیں دھی کوں ݙیویں۔ آہدے کون ہے؟ آواز آئی، سنڄاݨ، میں بتول دا پتر ہاں۔ صدقے تھیواں، صدقے تھیواں، صدقے تھی پواں۔ تیریاں دھیاں دے پردے سلامت ہوون۔ آخری حملے دی تیاری چ ہئی حسین۔ تساں سݨا نہیں، ہک بی بی سݙ مارا ہئی۔ حسین پیو دے جلال ݙکھائے نی، ماء دے کھیر دی لڄ رکھ۔ کر تیمم تے پڑھ نماز، نبی تیݙا سجدہ ݙیکھݨ پہنچ ڳئن۔ چونکہ ماتمداریاں ہن، زیادہ لمبی مجلس میں نہ پڑھ سڳدا۔ ڈھیر ساریاں جائیں تے حاضری ہے، سارے مولا دے ذاکراں پڑھݨے، ہر کوئی اپݨا حصہ پڑھسی۔ پیو دے جلال ݙکھائے نی، ماء دے کھیر دی لڄ رکھ۔ نبی تیݙا سجدہ ݙیکھݨ ٹٻے کربلا تے پہنچ ڳئن۔ کر تیمم تے پڑھ نماز۔ ماء دی ڳل سݨ کے لہہ ٻیٹھے حسین۔ کوئی پتھر مریندا ہے، کوئی تیر مریندا ہے، کوئی نیزہ مریندا ہے۔ میں صدقے تھی پواں، راہوار آیا ہوئے میݙے امام دا۔ شبیہ بݨی ہوئی ہے۔ میں جس ٹائم آکھساں اس ٹائم گھن کے آسو۔ ہر پاسوں تیر آوݨ لڳ ڳئن۔ ذوالجناح امام حسین دے چوگرد چکر کٹݨا شروع کیتا ہے۔ چکر کٹیندا کھڑے، تیر تے پتھر جھلیندا کھڑے۔ جݙاں سڄا پاسا تیراں تے پتھراں نال فل ہو ڳئے، ہݨ کھٻا چکر کٹݨا شروع کیتس۔ بابا چکر کٹیندا کھڑے، تیر تے پتھر جھلیندا کھڑے۔ اٹھے علی اکبر دا بابا، سید آہدے میں تیݙے اتے راضی ہاں، ٹر ونڄ۔ اڄ میں حسین دی دعا ہئی، قیامت تک میݙے ہر شہید دی شبیہ بݨسی۔ میݙی نہ بݨسی، سید آہدے شبیہ تیݙی بݨسی۔ دھیاں میݙیاں ہوسن، سلام تیݙا کریسن۔ امام فرمائے، قیامت تک میݙیاں او دھیاں جنہاں دا سارا سال حویلی چوں قدم ٻاہر ہی نہ آیا ہوسی، حسین دا وعدہ ای، جݙاں ݙاہویں دا ݙینہہ ہوسی، انہاں دے سراں دے اتوں چادراں ڈھلیاں ہوئیاں ہوسن۔ میݙیاں دھیاں دے پیراں دے وچ نعلیناں کوئی نہ ہوسن۔ او ڳلیاں دے وچ تیݙے ڳل اچ ٻاہیں پا کے آہدیاں ودیاں ہوسن، ݙسا لہایا کیویں ہاوی؟ صدقے، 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 صدقے۔ بسم اللہ کر، بسم اللہ کر، جی بابا۔ او تیݙے کول پچھسن، ݙسا لہایا کیویں ہاوی؟ ہک روایت ٻئی پڑھاں چا۔ تیݙے ڳل اچ ٻاہیں ودیاں پیندیاں ہوسن، تیݙے کول پچھسن، ݙسا لہایا کیویں ہاوی؟ ٹر ونڄ، میں تیݙے اتے راضی ہاں۔ لتھا ہی ٻیٹھا ہئی میݙا امام۔ سݨدے رہندے ہو، جے ظافر دے پتر دے شادی دے کانڈھی ݙو جن ٹٻے کربلا توں پرواز پئے کریندے ہن۔ ہک ٻئے کوں آہدن، کون ہے جیکوں لکھاں مارݨ آلن؟ لتھے نے، انسانی شکل بݨائی نے، میݙے امام دے کنڈ آلے پاسوں آ کھڑے۔ میݙے بادشاہ رو کے فرمائے، ظافر دے کانڈھی ہو؟ عامر ماتم کر کے آہدے، کیویں سنڄاتے؟ سید آہدے، ٹر ونڄو، ہݨ اونکوں ماء سہرا پئی پیندی ہے۔ عامر جݙاں ظافر دے کول ونڄیں، اونکوں میݙا پیغام ݙیویں۔ آہدے، کیڑھا پیغام؟ سید آہدے، اوکوں آکھیں، پیر دا چھوٹا پتر آہدا ہاوی میں آواں ہا، میݙا اکبر لہہ ڳئے۔ آہدے، توں کوئی حسین ہے؟ سید آہدے، اوہو غریب میں ہاں۔ آؤ بھائی، مارو مارو دی آواز۔ حسین دا پیغام آئی۔ ہک ݙو مرثیے پڑھداں، اس دے بعد ذوالجناح منگوینداں۔ حسین دا پیغام آئی۔ جلدی دے نال عامر جن نینوا دی نگری چھوڑی ہے۔ راوی لکھدن، ݙینہہ پیا ڈھلدا ہئی۔ جݙاں بیر علم دے کنارے تے پہنچا ہے، کنارے تے کھڑ کے منظر ݙٹھے جو قوم جنات خوشیاں چ مصروف ہے۔ ہک اے جئی ہکل ݙتی اس جو ہر کہیں کوں خوشیاں بھل ڳئین۔ قوم جنات خوشیاں چ مصروف ہئی، اچانک ہک ٻݙی ہوئی کوک آئی ہے، ہائے غریبی! عامر ݙٹھے ظافر دے ہک ہتھ اچ ڳانا، ݙوجھے ہتھ دے وچ سہرا۔ ارادہ کیتس میں پتر کوں ڳانا ٻدھاواں، سہرا پواواں یا سݙ مارے، ظافر پتر کوں سہرے نہ پاویں، ساکوں لٹ پئے ڳئی ہے۔ صدقے، صدقے، تیاری کرو۔ میں صدقے تھیواں، آہدے ظافر پتر کوں سہرے نہ پاویں، ساکوں لٹ پئے ڳئی ہے۔ ظافر آہدے میکوں حال ݙے، آہدے ساری قوم جنات اکٹھی کر، میں تیکوں حال ݙیواں۔ عزادارو، قوم جنات اکٹھی ہو ڳئی ہے۔ ظافر آہدے ہݨ ݙسا، ماتم کر کے پیا آہدے میں سہراں والاں دے سہرے لٹیندے ݙیکھ آیاں۔ صدقے، صدقے۔ بھائی جان، تھوڑا جیہا آواز ودھاؤ۔ رُنے تے رو کے آہدے، میں سہراں والاں دے لٹیندے ݙیکھ آیاں ہاں، میں سہراں والاں دے سہرے تیراں دے نال میں بنرے۔ اللہ واسطے، میں پہلے گزارش کیتی کہ ماتم کریندا آویں۔ رو رو کے فرمائن، تیراں دے نال تیراں دے نال میں بنرے چٹیندے ݙیکھ۔ صدقے تھی پواں، آہدے ظافر، میں تیݙے پتر دی شادی تے پہنچا، اتھاں میں کوئی سڳن ہوندے ݙٹھن۔ تیں شکایت تاں کیتی ہے، مگر تیں میݙے کول پچھیا ہی نہیں جو میں کربلا دا منظر ݙیکھ کے اتنے تے جیندا کیویں آیاں۔ آہدے کجھ تاں ݙسا، ماتم کر کے پیا آہدے، کئی سہراں والاں دے سہرے ماواں کوں لبھدے نہیں۔ صدقے، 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 تیݙا پرسہ قبول ہووے، کئی سہراں والاں دے سہرے ماواں کوں لبھدے نہیں، کئی سہراں والاں دے سہرے۔ غریبی اتنی ہے چہرے ماواں کوں لبھدے۔ عزادارو، جݙاں اتنے تک ڳل پہنچی، آہدے کہیں دیاں ڳلاں پیا کریندیں۔ اچھا، بسم اللہ، غریبی اتنی ہے۔ خیر بھائی، بھائی جان، جݙاں اتنے تک ڳل پہنچی، آہدے کہیں دیاں ڳلاں پیا کریندیں۔ ہتھ جوڑ کے آہدے، مولا حسین، کتھائیں اکبر دا بابا؟ آہدے کربلا زین توں لہہ ڳئی اے۔ کربلا اچ حسین لہہ ڳئے تے توں حسین کوں مل کے پیا آندیں۔ آہدے حسین کوں تاں میݙے پتر دی شادی دی ڳانڈھ ہئی۔ میکوں ہیں ڳل دا جواب ݙے، کیا حسین کوں میݙے پتر دے سہرے بھل ڳئے؟ کیا حسین کوں میݙے پتر دی بارات بھل ڳئی ہے؟ ماتم کر کے پیا آہدے، میکوں ݙسا، اوکوں خوشیاں دے کیا خیال ہوون؟ میکوں ݙسا، دے کیا خیال ہوون؟ فوجاں دی بھیڑ دے وچ بھیݨیں جیندے نال ہو۔ کھڑ بھائی، حوصلہ، جی جی۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، میکوں ݙسا۔ ہاں، ہݨ راہوار گھن آؤ، ذوالجناح گھن آؤ تے رستہ ݙیندے آسو۔ فوجاں دی بھیڑ دے وچ بھیݨیں جیندے نال ہو۔ میں پہلے گزارش کیتی ہے کہ ضرباں میں پڑھیاں کݙاں نہیں۔ 13 ضرباں دے نال کُس ڳیا حسین۔ حسین دی شہادت دے بعد ایہو زخمی گھوڑا، عزادارو، ایندیاں واڳاں کٹیاں ہوئیاں، زین ہک واسی تے گھوڑا ونڄ پہنچے خیمے تے بیبیاں پچھے، کتھاں لہائی؟ تاں راہوار جواب ݙتے، تیݙا ویر لہہ ڳئے، تیݙا ویر وچ بن دے ٻہہ ڳئے، وچ بن دے پیا لیندے۔ میں صدقے تھی پواں۔ اڳلا منظر تہاکوں راہوار ݙکھیندا ہے جو ایں کربلا دے وچ حسین کوں لہایا کیویں ہے۔ بسم اللہ۔ او سامݨے ݙیکھو، حسین دے گھوڑے پاسا لایا۔ بی بی آہدی ہے، کوئی ٻیا سنیہا ݙتا ہس؟ تاں رو کے ذوالجناح پیا آہدے، آہدا وی او ہے مہاری، او ہݨ درد ماری، ہݨ درد۔ ول ول حیا دا عابد بچاویں، ول ول۔ سفراں وچالے، سفر میݙی دھی جو نالے، میݙی دھی سینے دی آہدی ہے کولوں سماویں سی۔ عزادارو، امام حسین دے گھوڑے پاسا لایا۔ آہدے چڑھا مدینے گھن ڄلائی۔ کوئی مرے بے وطن، ݙیندے لوگ کفن، کوئی کفن، کوئی مرے بے وطن، کفن کٹھا سا وچ ماروں بھن، نہ کفن نہ دفن۔ سک تن کیوں مت پوشاک اتاری حسین، کیوں مت پوشاک۔ بسم اللہ، بسم اللہ۔ اچھا، ول پڑھدا، کوئی مرے بے وطن، ݙیندے لوگ کفن، کوئی مرے کفن کٹھا زہرا دا، نہ کفن نہ دفن آنا۔ کیوں مت پوشاک اتاری حسین، کیوں مت پوشاک اتاری۔ بسم اللہ۔ کوئی مرے بے وطن، ݙیندے لوگ، ماتم کریندے آؤ، سر دا پرسہ۔ کفن، کوئی مرے بے وطن، کفن کٹھا سا وچ ماروں بھن، نہ کفن ہاں نازک تن۔ کیوں مت پوشاک اتاری حسین سر دی، کیوں مت پوشاک، ماتم حسین۔